سلام كما يتوعلو زخبركم تخطاتلتي مدبنا نلوم خا نزته منغستي فيدرال إثيوبيان سرعات ويانن عملكيتو نزوات صحف نباخم نبلو مكتتالكم نعدم أمود أتا استدقولت رمت لومي غير الله تبارعان من كم تلبلبو كاب نقحت عزابي استخول قمتا ينبرا سمزي منغستي فيدرال إثيوبيان عطوات زباوي ويان حرنت تግራይን كم እንደገና لزب نتግባር ስምምዕ ውዕል ምቁራጽ ተጻብኦ ፕሪቶሪያ ብዝብል ምስምስ ናብ ዘተ ተመሊሶም ኣለው ከም ሓቂ ንኹሉ በዞም ሰብኣዊ ክብረትን ቅንዕናን ዝጎደሎም ሓላፍነት ዘይብሎም ዓያሹ ዓንደርቲ ሓይልታት ትግባረ ውዕል ምቁራጽ ተጻብኦ ኮነ ምምላስ ኩሎም በርገስ ተመዛበልቲ ኢትዮጵያውያን ናብ መረቦቶምን ምርግጋጽ ሰላምን ድሕነትን ዜጋታት زي حسب تراي زي كونه كم هادن تنقلتي ويتش هانتون غير كامردو اتزقللي نيرو ابز زعبا استوكره نهلو معباليتات زملكت مبار انه اب شوعات نطبطات صومي انا نقربلكم حاده وعل بريتوريان درست وديتاتون كسابلومي كابتي امود داتا اوارح 2022 وعل بريتوريا كونه نعوس عيبو زمت اسممع نيروبي ازوم كلت حيلتات نحوارو نهزبتات إثيوبيان يخون غربابوتو زقسن ويقنع عن فتلوت إذا تحز يترف زجبت سرح كسرحو مليسوم قداياتهم بفولي لأخات هاقرات معراب كم محادر اللهم حليفهم بمهابهم تراي نقرات تبالاشيو قدايات أزيو تحلاليخو كال دبنات فقات زنت أتأيو سربخينات دمن كوينو يخات رخبو منغستي فيدرال أمود داتا أوارح 2022 نتي بسراويت حيلتات مكلخال إيرترا تمريحو أنصار ملحق واشنطن حوحات برك أوي متقعتي يكايدولو أبز نبر أوان تغوايو مس واشنطن كوينو خلفو خلو أماسي إدما بريتوريا بزبل انكلالو مفتارو بناي أما خرطون ناتون تنكول منبارو دحيرو نخلو وغن بروهي نيرو سلفي بلتسقنا مبار أي موتي سررتي تخلصت ويانا حيسكا كم قول الشاماكينا مقطعات نهزب تግራይ مقصصار كابو حليف كادما ناب ኤርትራን ጎረባብታን ዝቀንዐ ፖለቲካውን ወተሃደራውን ዘመታታት ምክያድ ህዝብ ትግራይ በመንገድ ህወሓት አንጻር ሰራዊት ኤርትራን ጎረባብቱ ክልላትን ዘካይዶ ኮንቱ ኩናት ብውዕዩ ከም መረሳሰኒ ንኻልእ ኩናት ተጠቂምካ ኣብ ሓዊ ክስኽተተልካ ብኡቢልካ ንህዝብታት ሰሜን ኣብ ቀጻሊ ናይ 30 ዓመታት ኩናትን ግርጭትን ሰኽቲትካ ንገዛእ ርእስኻ ይውኩለኤ ትብሎ ብሄር ወይ ዓሌት ሒዝካ አንቲርካ ክትወፅእ ዝብል ጭቃ ውዲትዩ ሓሊኑ ነይሩ እዚ ብመሰረት በብእዋኑ ዝወፀ ምስጢራዊ ርክባት ኦሮሙማ ማለት እዩ ብልጽግና ወያነ ምስ ሓይልታት ሰራዊት ኤርትራ ዕጡቃት ክልል ኣምሓራ ከምኡውን ሰራዊት ፌደራል ዘካየደቶ ኩናት ፍጹም ኣዳኺምዋ እዩ ዝብል ግምት ስለዝነበሮ እዩ ነዚ ሃበስ ቀደስ ደሪሱ ናብ ትግባር ዝተሰጋገረ ከም ሓቂ ከዓ ወያነ ዳርጋ የላንያ የግዳስ ህዝቢ ትግራይ ኣሎ ነቲ ጌጋ እማረ እዞም ኣዋናት ስርዓታት ኢትዮጵያ ድማ ኣብዚ ዘሎ እንተ ዘየለኻ የለኻን እንዲነገሩ ሰመዚ ብልጽግና ንስለ ምህላው ኣብ ትሕቲ ጽዑቕ ክንክን ICU ዋሽንግተን ከም ዘለው ዘመላኽት ይትረፍ ንልብታት ህዝቢ ትግራይ ክሰልቡስ ነታ ዝሞተት ወያነ ርእሳን ክቆጻጸሩ እንሆ ንዓመትን መንፈቕን መመላእታት ሰሪሖም ኣይከኣሉን ክልተ ምቁጽጻር ህወሓት ንግዝያዊ ምምሕዳር ትግራይ ውዕል ፕሪቶሪያ ዝኸተመ ኣካል ነቲ ውዕል ፕሪቶሪያ መን ከም ዝኸተሞ ንኽርዳኣ ልዕሊ ዓመት ዝወሰደላ ህወሓት ብወገና ክልላዊ መንግስቲ ዶ ውድብ ህወሓት ዝብል ክትዕ ሰብ መዚ ሰልፊ ብልጽግና ብጌታቸው ረዳን ጻድቃንን ዝምራሕ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ማለት ግምት ዝብል ኣውቂማ እያ እዚ ግዝያዊ ምምሕዳር ትግራይ ድማ ብቐጥታ ምስ ፈጻሚት ማእከላይን ኮሚቴ ህወሓት ኣብ ግርጭት ብምእታው ክሳብ ገምጋም ብዝብል ን54 መዓልታት ዝኸደ ኮንቱ ሱባኤ ከኣቱ ኩሉ ወገን ተዓዚቡ እዩ ብልጽግና ኣብዚ ጉዳይ ዘፍረየቶ እንተነይራ ወላ ሓደ ኣይነበረን ነቲ ርምስቲ ህወሓት እትረፍ ክትቋጻጸራ ንገዛእ ርእሱ ኣብ ኣባላት ግዝያዊ ምምሕዳር ትግራይ ዝነበሮ እምነት እውን ሃደሽደሽ ኢሉ እዩ ድሕሪቲ ሱባኤ ህወሓት ደብረጽዮን ኣቦ ወንበር ጌታቸው ምክትል ፈትለወርቅ ድማ
صحافيت كوينوم نتوكلتي أبي أحمد ساندويتش جيروموم يوم مسوءتي أقاومة قمت مالت جزاوي محدار تجراي نتي أب مقالة زلو بيت صحفت تراي كقاطع كله حوحات جن كساب سدرا بيتات زرقح مربب ودا بيتات أخفلت جبريا تقاطع جيتاتشو حوحات عتقا خمزي وردت كرد أستات كل 240 شح زخانة سراويت أب تجراي كم زلو تزاربيو سلازي جزاوي محدار تجراي ببقوانو بتوم بلتسجنا زسلت أنا له زلو ريبابليكان جاردون انتخنا نبسخ كلاخل أكلني أبلات فتساميتن مع كلاين شماغل لحوحات مبار دحر نوح كله كتعاتهم نتين كل الله منجست تجراي زفرس كمون عدك سراويت حوحات زفتح سممع من كتيمو أبز بالمدمدمتا نتعذابي بزرمة من قدي جيتا تشون صادقان يوم بإيدواني نوم كتيمو كتبل بمن قدي اتي أبوهم برا كوينو غطسيلو زلو دبرتسين قبر ميكائيل تزاريبا زوم زتتقومو سبات نجزا رؤسهم مس عصابيهم أبي أحمد لؤخان ماوس وي CIA مخانهم بمنقدتي نا أمريكا نحكمنا يلو زواتسه أبات نفس حوحات أيتا سبحات نقاون زمته تغير لومي سلسته إمام حوحاتن سقاطات أبي أحمدن أبالات فتساميت شماغل لحوحات أبز حلف أوارح بغضتا مس أبي أحمد بمرخاب أبي نعوم كمرت كم زلوو نسوم ولا نتي أنصار إرترا خقبرو زدلي وتحضراو متقعتي نهزب تقراي مريحوم تاريخ شحن 998 فلتشح كدوغمو خمزي تقومو حانتس فيدرال نخلو تقراي اتم حدرو زنبرت مريت يملو سلوم مسؤون يترفع تقوم كوردو فيدرال مليسو خع تقوم زبل إمامة بتدقاقامي محسنتهم أقربهم يوم أبي أحمد كمزي محسنتا أما وي إمامة جيرو زسكرو خمزي اللز تفلتين يقداس أنا زي قواط أطرح حوحات صباح بايتا رخيبا مبلع بأي كتجمريا زبل حيال فرحي خمزي اللوو نمانم زتسوره أيكونان 4 هلو كنتات سرعات بلتسقنان مرحيناتون لومي أبي أحمد أتوم هزبي بمثلالن مرسانن قال بوليتيكاو مخسب كم تقولي يخول يوم إلو زفنوهم كم أفدق بحري عسب مذكر كتام من سومالي لاند وزات زبلو كال دبلوماسياوي كسارة أسكي مومو معالتهم أخيلو باليوم كم زحلفو هاتوتو يرسعو اللو أقدمو أبو رحي تحساس كل تشعين إسران سلستن كابعصو أخيبا بأبي أحمد زمرح زنبرة نايلي هيك أن أورومو ركب زوات أمستيراوي زاتون درونا بكلو مأزن تبتينو كبيس سعبينا ختيلو اللو اتي أبتا أخيبا زستيلوم زنبرة أرستات أزيوم تنكفتي جنكا على تاويان فنفناتن يوم نيرو أرثوذكساويت بيت كريستيان إثيوبيا قداميت علامة خوينا ختهرم استراتيجين سلتن يروقو نيرو إذ دما نمدخام هزبتات أمحران تقراين وساني رواحي مخانيهم زسمرولو نيرو حلوف حليفهم حنسابناي عباي أوروميا كارتان أقاوما هزبني يسألو حنسابناي كش استباهل عليت زرقحيون قماقم بحرون يقوطاطرو اتتويا بوزحيو من النات تسرعات أقالعو عدمي يزحتر دمايو هزب تقراين ويان أعري مئتان كفنفنا أبي أحمد هو حد كالي كينات نمخفات مس شعبيا كسرحو والتمكل يبلو اللون TPLF leadership are flirting with the idea of forging an alliance with Asmara to launch another round of conflict. إلو زفنو وتكي نبعلا ويانا كم تربحها فليتا سلازن بدبدتا تمليسان 4 كيلو بمعبلاخ كالئ ጭንቀት ፈጢራቱልያ እቲ ብዕጡቃት ኦነግን ፋኖን ዝግበር ዘሎ መጥቃዕትታትን ጭውያን ኣብ ዝለዓለ ጥርዙ ይበጽሒ ዘሎ ምስ ኦነግ ኣብ ዳር ኤል ሰላም ታንዛንያ ዝተኻየደ ክልተ ዙርያ ዘተ ፈሺሉ እዩ ትማሊ ጥራይ ኣብ ኢትዮጵያ ብዕጡቃት ፋኖ 213 ሰራሕተኛታት ተጨውዮም ተባሂሉ ስለዚ ኩነታት ስርዓት ብልጽግና ይፈራኸሽ ዘሎ እንተበልና ምግናን ኣይኮነን ሓሙሽተ حجوجو منستر مكلخال دكتور أبراهام بلاين حدقنيناتون منستر مكلخال إثيوبيا دكتور أبراهام بلاي بمخنيات زخري كينات عدوى أب تقراي متيو لبهزبين مسلاب وعل بريتوريا من لينا خنا تقبرو قوريتنا تلعيلنا لنا
ሻዕብያ ካብ ትግራይ ኣይወፀን ኣከራኸርቲ ቦታታት ሰራዊት ፌደራል ከኣትውዎ እዮም ወዘተ ዓጀውጆ ክብል ምስ ተሰምዐ ከዓ ዝገደደ እቲ ናይ ሻዕብያ ዝብል መቐስቀሲ ህዝቢ ትግራይ ኣንጻር ጎረባብቱ ተንኮል ገዲፍካ ነቶም ምስ ብልጽግና ኣለና ክብሉ ዝጸንሑ ሓይልታት ክልል ኣምሓራ እውን ናብ ደወል ተበራበር ወሲድዎም ኣሎ። እዚ ድማ ምስ ሓይልታት ፋኖ ሓባራዊ ግንባር ክፈጥሩ ዝዕድም ሓደገኛ መግለፂ ኮይኑ ሓሊፉ ኣሎ። 6 ዝተደጎለት ረመፅ ብሂራ ኣላ ብመን ከም ትጅምር ከዓ ብሓባር ክንዕዘባ ኢና። ስለዚ እታ ናይ ሎሚ ትቕላዕ ኩዕሶ ኣዝያ ተራር ጥራይ ዘይኮነት ሓፂናዊት እያ ኮይና ዘላ ኣዕሪኻ ህረማ ተመሊሳ ድማ ትልብድደካ ንወያነ ብሽጠራኻ ትንፋሳ ዓቂብካ ፀኒሕካ ዝኸፍአ ጉዳያትካ ንማይክ ሃመር ሂብካ ሕጂ ቀስ ብቐስ ወያነ ኣብ ርእሲኻ ክትሸይን ትመጣጠር ኣብ ዘለወትሉ እዋን እቲ ዝግበር ናይ ኣውያት መለኸት ሃሪምካ ናብ ዘተ ንመለስ እዩ ዝኸውን ዘሎ ግን ትርጉም የብሉን ምክንያቱ ኣብ መወዳእታ እታ ዝተደጎለት ረመፅ ሎሚ ጉሂር ኣላ ተባሪዓ ንመን ከም ትልብልቦ ከዓ ኮሎጌና ካብ ንቑሕ ተዓዛቢ ዝተኸወለ ግምት ኣይነበረን። 7 ህዝቢ ትግራይን ጌጋ ቅማረ ሚስ ካልኩሌሽን ብልጽግናን ሕወሓትን እንተ ህዝቢ ትግራይ እዚ ኩሉ ክግበር ዝተዓዘቦን ዝግበር ዘሎ ሸበድበድ መን ዝያዳ ኸዳሚ ኾነ መን ተሓርየ ኣብ ወንበር ተኾየጠ መን ከተኸሰሰ ተሳዕረ ወዘተ ምዃኑ ሎሚ ኣዳዕድዑ ፈሊጡስ ልብታቱ ኣሸፊት እዩ። ሓይልታት ሰልፊ ብልጽግና ይኹኑ ሕወሓት እንተላይ ኣሸቃሊቶም ዋሽንተን ኣብ ደቡብን ምዕራብን ኢትዮጵያ ዘሎ ኩነታት ተመዛበልቲ ሓሳረ መከራ ህዝቢ ትግራይን ስደትን ብርሰትን መንእሰያት ጥሜት ስርዓት ኣልቦነትን ወዘተ ንሓንቲ ደቂቕ እውን ኣሕሲብዎም ኣይፈልጥን እዩ። እንተ ዝሓስብሉ ከዓ ቅድም ቀዳድም ንሰላማዊ ህዝቢ ዝኸውን ፍታሕ ዋላ ካብቲ ኣከራኸርቲ ቦታታት ዝብልዎ ዘለው ነቑጣ ፍታሕ ኣይምጠፍኦምን። እዚ ከዓ ህዝቢ ትግራይ ኣዓርዩ ተገንዚብዎ እዩ። ምስ ጎረባብቱ ህዝቢ ኤርትራ ብጉዳይ ዶብ ይኹን ካልእ ንምልዕዓል ምትንኳልን እዚ እውን እንተኾነ ሓፋሽ ነቕሒሉ እዩ። ምናልባት ካልእ እዋን ንጉዕዞ ፖለቲካዊ ሕርያ ህዝቢ ትግራይን መጻኢኡን ኣመልኪትና ጽሑፋት ክነውፅእ ኢና የግዳስ እቲ ኣብዚ ህዝቢ መፂ ዘሎ ቁመናን መረዳእታን ሎሚ ኣዝዩ ዝተፈልየ እዩ። እቲ ናይ ብልጽግናን ሕወሓትን ጌጋ ቅማረ ሚስ ካልኩሌሽን እንብሎ እውን ኣብዚ እዩ። ኣብ መወዳእትኡ ሻዕብያ ኣብ ኢትዮጵያ ምስ መን ተሪፉ ዝብል ሓታቲ እንተተረኽበ እውን ምስ ሃምን ቀልብን ልብታት ሓፋሽ ጥራዩ ዝብል ብቑዕ መልሲ ዝወሃቦ። ዝኸበርኩም ተኸታተልቲ መደብና እዚ ክትከታተልዎ ዝፀናሕኩም ኣብ ናሽናል ኢንተረስት ዝብል ማሕበራዊ መራኸቢ ዝወፀ ጽሑፍ ንህልው ኩነታት ዘተ መንግስቲ ፌደራል ኢትዮጵያን ስርዓት ወያነን ኣመልኪቱ ዝወፀ እዩ። ስለምክታልኩም ኣዚና ነመስግን። ነዚ ጽሑፍ እንተፈቲኹሞ ሼር፣ ሰብስክራይብ ምግባር ኣይትሕመቑ። ብሩኽ ምሸት።